بسم اللہ الرحمن الرحیم۔ میݙا ناں قاری یوسف ہے، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو، یوسف بلوچ ولاگ۔ تمام دوستاں کوں گزارش ہے کہ ساݙے چینل کوں سبسکرائب وی کرو اور گھنٹی دے بٹن کوں دباؤ اور دوستاں نال شیئر کرو۔ اڄ دا ولاگ الحمدللہ بڑا خوبصورت تھیوݨ آلے۔ اے ساݙا دیہاتی ایریا ہے پیا، تساں ݙیکھسو کہ اے ڳائیں کھڑین تھیاں۔ میں جناب ہوݨی کوں اے ݙکھینداں، الحمدللہ ہک ڳاں کھڑی ہے کہ کجھ عرصے پہلے، تقریباً 8، 10 مہینے پہلے، انہاں 60,000 دی گھدی ہے اور ہݨ الحمدللہ تیار ہے، بڑی خوبصورت۔ ایندا 3 لکھ روپیہ آکھ ڳئے۔ ݙیکھو ایندا چݙا، بڑی ہی خوبصورت پھٹاکے آلی ڳاں ہے پئی۔ یعنی کہ اللہ پاک نے حلال مال دے وچ بڑی برکت رکھی ہے۔ اے ٻہوں خوبصورت بزنس ہے۔ ݙیکھو کتنی خوبصورت ڳاں ہے پئی۔ ٻہوں خوبصورت وقت کیتی کھڑی ہے، اللہ پاک کرم کرے۔ اے وچھا ہے پیا سائیں، اے اوں ٻئی ڳاں دا ہے پیا۔ اے ساݙے دیہات دے چھوٹے چھوٹے ٻچے جیڑھا ہے نا، سویر نال ماشاءاللہ اے کھیݙدے ٻیٹھن، یعنی کہ اے ایں خوشی چ ٻیٹھن تھئے کہ ساݙی ڳاں نے جیڑھا ہے نا، وچھا ݙتے۔ کے شے ڄمی ہے نکو؟ وچھا۔ وچھا اے تہاکوں پیارا لڳدے؟ ہاں۔ ݙیکھو ماشاءاللہ، اے خوبصورت نظارے۔ پیارا لڳدا پئے؟ ہیں؟ اچھا۔ پیلے، چٹے، نیلے، پیلے۔ پیلے۔ پیلے، پیلے، پیلے۔ خوبصورت نظارے ہن بھائی جان، خوبصورت، الحمدللہ۔